سلام كم يتخونوا زخبركم تعذبتنا نلوم على تحيزنا لكم زمتنا زيناتنا باخونا بلوم صرنا مكتال كون لكم يمنام أمريكاوين سدرابيت غليزر دحرينا 21 عامتات مرزامن بعد زتوحت المحدرام نصلوا ما مانشستر يونايتد نمشات يمرمرو كم زلو تفليتهم زي من قصقاس زيم دغفتي تقلب انصارتهم أمريكاوين بليونيرات كاب زكايدو زي كوارس تقوموز مصخوينو اوشت تا سدرابيت زتفطره مكفالون نزيناي موصاوطن اوارح بمستير كحنصص غيرولهم بمسرت صبصاب بولنبرغ اتوم 50 حالن ميتاويت بصحي زلوم 6 حوات غليزر رأس مالهم بمشات كاب تقلب كوصوم وشتاو زته يكايدو كم زلو يفلت اتزته بحد خفالتا سدرابيت زغلز زلو خوينوم تاكايدي تحغاغازيا بومبر جول غليزر جن اب تقلب كصنح كم زللي تحبيرلهم الزينا زين واغا بصحيت يونايتد ب7 ميتاويت كم زوسخ بمقبار نعداغا واغا تقلب ناب 2.8 بليون باوند اديبولهم يكون برحقنيا مشط واغا كابزن لعلي كخون يخليهم قناتو تا سدرابيت قدم 3 عامتات يونايتد 6 بليون باوند تحت سلازنبرت از مشطا زي كاب امريكان ماكلاي مبرقن زموصو اوفرتي كسحب زخل كوينوم تقلب اب 2005 بزوم سدرابيت كتتحاز كلام كاب عدا نص اكوان تنبرت حجيغن عدا زخلب ناب 1.3 بليون بصيحلهم اتا سدرابيت اب حدار 2022 يونايتد نمشطا كم زغلبتا زذكر كوينوم بركتا تقلب ناي مكفال زل على ناي دمصي مسل سلازلوم جن نمقصارهم كبر واغا كحتتيوم زوت نزي مستمير اولترافورد نام 100 تعذبتي زحصاري من مغيار زحاتهم حساب 2 بليون باوند زغمت وصاي زتاساسريوم يونايتد ابز غزيزي اب تحتي سر جمرات كليفينيوس ناي وصايتات مغدال سغمتات تكايد كوانتا هلوت اب زوقت غنسال سيتي بموصان اب شامبيونز ليج تملسكي لايام سلاز دما اتاويتاتا كم محايش تثبيتالهم تمسكينيوز تغبره سممع سدرابيت غليزر كساب لكاتيت 2027 مولو بمولو بصحيتهم تشيطهم نبركتات يونيس ون حبيرو كشي زغدد حقاوي مسل يتقلل دحر تاريخاوي سلطان زخلب زنبره سر اليكس فورغسون تروتا موصوم تخلب كاب عبيتي وانጫታት رحيقات زصنحت كوينام تابلع لزوم واناتات زصنحت قومو مليسوز نهار اللوانغن مستي جول غليزر كمسرتوز فتنم ودر سوبر ليج زتاساسريوم زدما بسنكي برتوع تقامو دغفتيم اب اوانو كفشل ترايوم أرسنال وانچا بريمير ليج اب غودناتات كاب زبعلتلو ناي سنبت ناي صنبل تكي كهدا اقلبا بقلطف نابتي ناي كرامات ناي مسغار عداغان ناي مصاي مدباتان مليساتولا أسلطان ميكل أرتيتا حنت غانتا كاب چاف عوت بخمي قلطف ورقت كغطما كم زغل نمردام ناب ناي ليفربول كنتات مملكات غوليوم ليفربول وانچا بريمير ليج كاب تعتر حد عمد دحر مقصارا بزموداتا ناي زحلف سمون نتي شامبيون نختكون زمرحا سلطان يارنسلوت كاب سرحو كتاليو تجديدايام سلاز أرتيتا أرسنال اب لعلواي درجان معقاب صنعن وحسن زغونه مدب اوصيو كم زلو ينقرم أرسنال أبز خرامات نتي أبز متسعمت وعلوز بقع سلطاني أرتيتا حدش وعل مفرام كم قدام على حيزاتو تركب ولا كوات زت أرتيتا كاب عرفتي كساب زملس مع البوز ركب كوانت زي كونت مسرح جن بأونتاو من قدي قسقسالهم أرتيتا بزوانا بعمت 10 مليون باوند مستوسخي 5 مليون باوند أرسنال ناب شامبيونز ليج سلاز حلفا زوها بو قنو عيز ركب سلام إذا حدش وعل قن توحدا نسلست عمت زي تصنح كوينو عبينا يدموز وسخ كقبر اليوم بيب غوارديولا كان مانشستر سيتي كلمه موصوم اب عمت 20 مليون باوند يركب نيروم ارتيتا نز حدش وعل تفريمو اب عاد انجليزي تزل على دموز زغفل اسلطاني كخون كم زغل بزنغرو زلوم اتي تقريبلو زلو على 20 مليون باوند عمت كخون كم زغل يقمت وناني كلاب ارسنال جوش كرونكي نزي خغلص كلهم ندليت ميكل مملا قدامنتنا يلولهم أرسنال أبز على عمت 250 مليون باوند وصاي سلاز جبرت فاينانساوي ميزانان محلا وقالت تصاوتي كشيء كتقدر كوانت هونت مسار عن مدلدال جن سلسته بلصات تصاوتي بعلامات ياتوم علام ودي 33 عامت انجليزاوي تصاوتي استون فيلا مورغان روجرز كابتوم ناب زخلب كمصو زدليو زلو تصاوت خوينو واغول على 8 مليون باوند يقمت مانشستر يونايتد ونا بلع لزي تصاوتي تقداسنت እንኳን ታለዋ ሮጀርስ ግና በአርሰናል ከመጽፍ ፈቃደኛ ኮይኑ ወበዘሎም አርሰናል በቀሊሉና መሳራኽ ጽምብሮ ትግል ተጻውታይ ኮይኑ ይርከብ ወደ 19 ዓመት መንሰይ ተጻውታይ ክለብ ቦርንስማውዝ ኢላይ ጁኒየር ክሩፒም ኣብዝ ወቅት ያ ፕሪሚየር ሊግ 13 ሸቶታት በመምዝጋብ ኣብ ክል ዕድሙ ክብረ ወሰን ዝሰበር ኮይኖም ንመስመር ምትካ አርሰናል ኣብ ድጋፍ ክህብ ከም ዝኽእል ይግመት ዋጋ ዚ ተጻውታይ ወን ልዕሊ 80 ሚልዮን ፓውንድ በዝግመቱ አርሰናል ከቢድ ናይ ዋጋ ዕዳጋ መስርሕ ከጽበያዩም አርጀንቲናዊ ዕውት ዋንጫ ዓለም ጁሊያን አልቫሬዝ ትናይ አርቴታ ናይ ሕልሚ አጥቃይ ምዃኑ ይንገርም واقول على 220 مليون باوند كون كلهم بارسلونا ونابلع لزي تصاوتاي كاب نويح زصنح كتور تقداسنت كم زلو يحبرم اتلتيكو مدريد كن نزي تصاوتاي ناب ارسنال يكون ناب بارسلونا كتسنابتو دلاي كم زي بلا قديما حبيرا تركب أرسنال بتوسخين ود 16 عام تسفات نبير لزولو من سيات كاي كلب ليستر سيتي جيرمي مونغان مفرامون سوغمتي وسيدا كم زلا يقلص أرسنال نزوم زتتقصو بلصاتات قاعتين معداق نغابرييل جيسوس غابرييل مارتينيلن لياندرو تروزاردن زغرب ناي مشت تحتوتات كتقبل فقادنيا كتكونيام
بتوسخي جاكوب كيفيور نابورتو ب14.7 مليون باوند كشطو خلا نتا مارسي بلغح كتصاوز حاجيتان نوانيري بمشاتون مولو مقسب كتركب مديبالا كريستيان نورغار بين وايت فابيو فيران ريس نيلسن ون كاب زغلب كشيتو زخلو تጻوتيوم أرسنال نمسمر مكفالان مدلدال دمام نماتوس فرنانديز كا ويست هام نممصا كوان تحسبت تود 19 عامت منسي تጻوتاي مايلس لويس كيلي موداتا وقتي زرعي بلص بقعت كن نزي حساب كغيرو يخليم زغلبنا لويس كيلي ناي قداماي غان تعدل كتهبو كم تخل كنجر جميرلوم بزي كاز أرسنال نتي صوا بريمير ليج زعترا مسمر مكلخلا ممحياش نمكبار نتخلخلي كلب نيوكاسل تينو ليفيرامينتو تكتاتل كوان تهلوت مسرح مسغار زي تጻوتاي غن بسنك مغداتي كدناغو كم زخلي نجرم بتخال وغن دم أرسنال مسنا يمان تخلخلي يورين تيمبر حدش وعلنا مفرام تزراربالا نديكلان رايس ون وعلون من واح زتخ جمر مدباوصي خمزلا تزوص مدب زخله بيحبرم تأمن جو دايركتور سبورت كلب ليفربول ريتشارد هيوسن ناي بورنز ماوز سلطاني زنبراب زوان ناب ليفربول كيزو زلو اندوني إراويلا زلو طبو ركب زفلت كوينو إراويلا بكلتشان 23 ناب عاد انجليز متيوم نبورنز ماوز كمرح كولو بمخري هيوزينيروم دحر 3 عامات ناي زي فصاميم زود 43 عامات اسبانياو سلطاني نبورنز ماوز المجمرتا غيزي بتاريخام ناب نيروبا ودرات بمبصح تاريخ كسرح كيلوم يوسن مايكل إدواردسن إراويلا ليفربول ناب نيروبا ጫፍ ወስዳ ዝኽእል ጥቁኑ አሰልጣኒ ምዃኑ አሚኖም ይርከቡም ሊቨርፑል አሰልጣን አርነ ስሎት ካብ ስራሕ ዘሰጎጎትሉ ቀንድ ምክንያት በሰንክቲ ዘርያ ድኹምን ማራኺ ዘይኮነን አጻውታዩ እዚ ድማ መወዳታ ወቅቲ ካብ ደገፍቲ ተኽለብ ዓቢ ተቃውሞ አስዒቡልዩም ኣብ ሊቨርፑል ከም ተሓጋጋዚ አሰልጣን የርገን ክሎፕ ኮይኑ ዝሰርሐን ድሕሩ ድማ ምስ ጓርዲዮላ ዝተጸንበረን ፔፕ ላይንደርስ ኢንተንሲቲ ማለት ሓይሊ ዝመልኦ አጻውታ መለለይናዩ ይብል ነይሩም ነገር ግን ኣብዚ ወቅቲ ሊቨርፑል ባዝዩ ከቢ ዝኾነ መንገዲ ናይ ቻምፒየንስ ሊግ ቦታ ሒሳም كوب تጻوتاي زغلب نبر ستيفن جيرارد ون ابز حلفو صوتات غانتانا كم ليفربول ايتمثل نيرام اصوتا اختريو زحزني نيروم ايراولا صوتا ግን ለሊቨርፑል ዝሰማማይ በመባል አብላል እዚ ስፓኛው ስልጣን ዘሎ አወንታዊ አራያ ገሊጹ ኒሩም አንዶኒ ኢራዋይላ ከም ትሎሚ ልሙድ ኮይኑ ዘሎ ጻውታ ኣብ ናይ ኩዕሶ ቁጽጥር ዘይኮና ምንቅስቃስን ኣብ ቁልጡፍ ጸቕጥን ዝተሰረታ ጻውታ ይዛምን ኢራዋላና ፕሪሚየር ሊግ ምስ መጻፍ 2023 ክዛረብ ኮሎም ኩዕሶ ምስ መለስና ቀዳማይ ቀልቦና ናብ መትካእቲ ጥራይ ዘይኮነ ናብ ሓላው ልዳትዩም ሸቶ ኸነ መዝግብ ንኽእል ዶ ዝብልዩም ዝድማ ኩዕሶን ምስጋር ክሳብ ክንዲ ዓቢ ክሳራ ክትወስድ ፍቃደኛ ምዃንካ ዘርኢ ኢሉ ነይሩም ኣብ ናይ መወዳታ ጸንሖት አርነ ስሎት ብፍላይቶም ናይ አካዳሚ መንስያ ተጻውቲ ዕድል ስለ ዘይተዋህቦም ተስፋ ቆሪጾም እዮም ነይሮም ሊቨርፑል ግን ኢራዋይላ ቦርንስ ማውስ ኮሎም ንከም አሌክስ ስኮት ራያን ጁኒየር ክሩፒን አድሪያን ትሩፈርትን ዝበሉ መንስያት ብኸመይ ከም ዘዕብዮም ተዓዚባላ بتوسخ يا بتحت سلوت تصاوتي بزحنا عرفت معلتات كم زنبرم ينقريم اب كل تشعن 24 5 معلتات اب كل تشعن 25 دمام 45 معلتات اب تحت يراولا ግን لممد ازيو حيال كخونيم كابورنس ماوز ترخبه منچي كم زغلصوم አንዶኒ ባሪያ ማከል ተለምምድ ዛአቱንበር ንኻሎት አይሐድጎኒም ንሱ ሁሉ ጊዜ ቅድመይ ናብ ናይ ልምምድ ቦታ ይመጽም ድሕረይ ድማ ይወጽም አነን ባዓሊ ሙሉ ማዓልቲ ያው ዘለኹ ኮይኑ ይስማዓን ንኽብል እቲ ስሙ ዘይተገልጸ ምንጪ ንስርዓተ ልምምድ ኢራዋላ ገሊጽዎም አርነ ስሎት ስድራ ቤቱ ኣብ ሆላንድ ሓዲጎም በይኑ ኣብ እንግሊዝ ነበር ነይሮም ኢራዋላ ግን ምስ በዓልቲ ቤቱን ክልተ ደቁን ሓቢሮም ናብ ሰሜናዊ ምዕራብ ዓዲ እንግሊዝ ክገዕዝ መደብ ሒዙ ዘሎም እዚ ንደገፍቲ ዓቢ ትርጉም ኣለዎም ንሪቻርድ ሂዙን እዚ ሹመት እዚ ናይ መወዳእታ ዕድሉ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ውዕሉ ኣብ ዝቕጽል ክረምቲ ስለ ዝውዳም ኢራዋላ ኣብ ቀዳማይ ዓመቱ ናይ መጀመርያ ዓወት ንምምዝጋብ ክሳብ ወርሒ ጥቅምቲ ግዜ ወሲዱሉ ነይሩ እዩ ኣብ ሊቨርፑል ግን ትጸቕጢ ካብ ቀዳማይ መዓልቲዩ ክጅምር كابزيناتات مسرح مسجار تصاوتي ودي 27 عام اسبانياوي ناي مسمر تخالخالي ماركو كوريلا زتفلالي خلبات مسوكل تركب دحر مقبارن اب تشيلسي زلو مصايا ملكت حتو وريقلهم اتلتيكو مدريد بارسلونا ريال مدريد نستጻوتاين مفرام دلي تحديرن كاب زلوا كلبات مخانن غازيطا ز اتلتيك تحبرم ودي 28 عامت ماركوس راشفورد ናብ ባርሰሎና ንመጋዓዝ ከካይዶ ጸንሕ ዘተም ስለዚ ተሰናኸለ ናብ ናይ ማንቸስተር ዩናይትድ ናይ ቅድመ ወቅቲ ልምምድ ክጽምበር ክግደድ እዩ ማንቸስተር ዩናይትድ ንሓድሽ ቋሚ አሰልጣኒ ማይክል ካሪክ ናይ ምስጋር ባጀት ንምምላ ንራሽፎርድ ክሸጦ እኳ ድሌት እንተሃለዋ ናብ ከም አርሰናል ቼልሲ ኒውካስልን ቶተንሃምን ዝበላ ናይ ውሽጢ ዓዲ መወዳድርታ ግን ክሸጦ ከም ዘይትደሊ ይግለጽ ምንጪ ዘ ታይምስ ምስ ዘሚረር ኒውካስል ወደ 21 ዓመት ናይ የማን ተኸላኻሊ ክለብ አትላንታ ማርኮ ፓሌስቴራ ናይ ዝኽራማት ቀንዲ ዕላማ ገይራቶላ እንተኾነ ግን ካብ ማንቸስተር ሲቲ አርሰናልን ኢንተር ሚላንን ዓቢ ውድድር ይገጥማ ከም ዘሎ ጋዜጣ ሜይል ትሕብር
ወደ 28 ዓመት ተጻዋታይ ኖቲንግሃም ፎረስት ኢብራሂም ሳንጋሬ ካብ ማንቸስተር ዩናይትድን ካብ ናይ ቱርኪ ክለብ በሽክታስን ናይ ምስጋር ሕቶ ስለ ዝቀርበሉ እዚ ተጻዋታይ ሓድሽ ውዕል ንምፍራም ክለቡ ክዝቲ ምዃና ፉትቦል ኢንሳይደር ሓቢራ ወደ 23 ዓመት አከፋፋሊ ክለብ ሚድልስብሮም ሃይደን ሃክኒ ናይ ማንቸስተር ዩናይትድ ዕላማ ኮይኑ ይርከብ አሰልጣን ማይክል ካሪክ ኣብ ተኽለብ ኣብ ዝነበረሉ እዋን ምዚ ተጻዋታይ ብሓባር ስለ ዝሰርሐም ንብቕዓት እዚ ተጻዋታይ ብዝበለጸ ይፈልጦ እዩ ምንጪ ኖርዘርን ኤኮም ኢንተር ሚያሚ መሻርክቲ ዋና ዝኾነ ዴቪድ ቤካም ጓርዲዮላ ካብ ማንቸስተር ሲቲ ድሕሪ ምውጽኦም ናብ ናይ አሜሪካ ውድድር MLS መጺኡ ንጋንቱ ክመርሕ ድሌት ኣለዎም እንተኾነ ግን እዚ እስፓኛው ሰልጣኒ ኣብ ዝዋን ብቕልጡፍ ናብ ናይ ምስልጣን ስራሕ ክምለስ ድሌት ስለ ዘይብሉ ነዚ ሕቶ እዚ ክነጽጎ ከም ዝኽእል ጋዜጣ ሚረር ትሕብር ኣብ ቡዳፔስት ፑስካስ አሬና ብዝተኻየደ ናይ ሻምፒዮንስ ሊግ ናይ ፍጻሜ ጸወታ ፓሪስ ሴን ጀርመን አርሰናል በፍጹም ክላ 4-3 ብምስዓር ንተኸታታሊ ካልኣይ ዓመት ዋንጫ ክትዓትር ኣብ ዝኻለትሉ ግጥም ኣብታ ኣዝዩ ተጻራሪ ዝኾነ ስምዒት ዝነበረሉ ህሞት ናይ PSG ሓልቓ ጋንታ ማርኪኔስ ምስ ብጾቱ ሓጎሱ ንምግላጽ ካብ ምጉያይ ናብቲ ፍጹም ክላ ሲሒቱን አርሰናል ዋንጫ ዘስኣነ ብራዚላዊ ወዲ ሃገሩ ጋብሪኤል ማጋልሃስ ብምኽያድ ሓቂፉ ከጸናንዑ ተራዩ እዚ ስጉምቲ እዚ ኣብ ዓለም ኩዕሶ እግሪ ዓብና ኣዳ ረኺቡሎም ማርኪኔስ ድሕሪ ጸወታ ነቲ ዝገበሮ ነገር ክገልጽ ከሎም እቲ ከምኡ ዘግበሮ ምኽንያት ካብ ናይ ባዕሉ ናይ ሕሉፍ መሪር ተመክሮ ከም ዝመጸ ተዛሪቡሎም ማርኪኔስ ኣብ ዋንጫ ዓለም 2022 ኣብ ረብዒ ፍጻሜ ምስ ክሮኤሽያ ኣብ ዝነበረ ናብ ፍጹም ቅላዕ ዘምርሐ ግጥም ፍጹም ቅላዕ ድሕሪ ምስሓቱ ብራዚል ካብቲ ውድድር ከም ትወጽእ ምግባሩ ዝዝከር እዩ ማርኪኔስ ነቲ ፍጻሜ ክገልጽ ከሎም ማጋልሃስ ፍጹም ቅላዕ ምስ ሰሓተ እታ ናብ 2022 አንጻር ክሮኤሽያ ክስሕት ከለኹ ዝተሰማዓኒ ስምዒት ብኡንብኡ ተዘኪርኒ ንዑ ኣዝዩ ከቢድ ህሞትን ዓብዪ ሓላፍነትን እዩ ነይሩ ኣነ ንባዕለይ በዚ ስለ ዝሓለፍኩ ከም ተጻዋታይ ክሳብ ክንደይ ከቢድ ምዃኑ ፈልጥ እየ ጋብሪኤል ነዛ ዋንጫ እዚኣ ክዓትር ዓብ ድሌት ነይርዎም እቲ ጸቕጢ ኩሉ ድማ ኣብ ልዕሊ እዩ ነይሩ ብምባል ስለምንታይ ንማጋልሃስ ከጸናንዑ መሪጹ ኣብርዩ ማርኪኔስ ጋብሪኤል ኣብ ዝወቕቲ እዚ ንኣርሰናል ድሕሪ 22 ዓመት ዋንጫ ፕሪምየር ሊግ ተዓትር ከላ ዘርኣየ ብሉጽ ብቕዓት ዓለም ክዝክሮ ከም ዘለዋ ተሓሳሲቡ ማጋልሃስ ምስ ዊልያም ሳሊባ ብምዃን ኣብቲ ሊግ ዝበለጸ ስምረት ናይ መስመር ምክልኻል ከም ዝመስረቱ ብምጥቃስ ሓንቲ ስሕተት ንዑ ክትገልጾ ከም ዘይትኽእል ገሊጹ ንጋብሪኤል ኣነ በዚ መስርሕ እዚ ሓሊፈ እየ ክሳብ ክንደይ ከቢድ ከም ዝኾነ እውን እፈልጥ እየ ግን ሕጂ እውን ተመሊስካ ክትስእ ትኽእል ኢኻ ከም ዝበሎ ገሊጹ ጋብሪኤል ምስ አርሰናል ዘገርም ወቕቲ ይሕሊፉ ሓደ ካብቶም ኣብ ዓለም ዘለዉ ብሉጻት ተኸላኸልቲ ምዃኑ እውን ኣመስኪሩ እዩ ነዚ ኩሉ ናይ ስዕረት ጸቕጢ ኣብ መንክቡ ክስከሞ ኣይግብኦን እዩ ስለዚ ካብ ሓጎሰይ ቁሩብ ደቂቕ መቒለ ክሓቕፎን ሰናይ ክምንየሉን መሪጸ ክብል ንሰናይ ተግባሩ መብርሂ ክፈቲኑ እዞም ክልተ ተኸላኸልቲ ኣብዚ ዝቕጽል ሳምንታት ንሃገራዊት ጋንታ ብራዚል ሴሌሳኦም ኣብ ናይ 2026 ዋንጫ ዓለም ቀንዲ ተኸላኸልቲ ኮይኖም ክጻወቱ ትጽቢት ይግበረሎም ማርኪኔስ ብራዚል ነታ መበል ሻርሸቲ ዋንጫ ዓለም ንምዕታር እንተደለያ ጋብሪኤል ኣብ ጽቡቕ ስነ ኣእምራዊ ሃዋህው ክህሉ ከም ዘለዎ ስሚሩሉሎም ናይ አርሰናል ሓልቓ ጋንታ ማርቲን ኦዲጋርድ እውን ነዚ ናይ ማርኪኔስ ተግባር ዓብ ኽብሪ ሂብዎሎም ማርኪኔስ ናይ ባሓቂ ጭዋዩ ምናልባት ኣብቲ ሜዳ ዝነበረ ኣዝዩ ተመክሮ ዘለዎ ተጻዋታይ እውን ንሱ እዩ ነይሩ ነዞም ህሞታት እዚኣቶም ድማ ኣብ ክልቲኡ ወገን ርእይዎም እዩ ነዚ ዝገበሮ ጽቡቕ ተግባር ከም ሰብን ከም ተጻዋታይን ዓብዪ ክብሪ ኣለና ክብል እዚ ብራዚላዊ ምኩር ተጻዋታይ ዘርአዮ ሰናይ ተግባር ኣብ ተጻወቲ አርሰናል ከይተረፈውን ዓብዪ ቦታ ከም ዘለዎ ክሕብር ተሰሚዑ ዝኸበርኩም ተዓዘብትና ሎም ዝበልናዮም ዜናታት ነዚ ይመስሉ ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ መደባት ክሳብ ንራኸብ ሰላምን ጥዕናን ንኹልና